انتظار کیتا ہے، جس کوں نواں رنگ ݙتا ہے۔ تے انتظار ضروری نہیں محبوب دا ہووے، بیٹے دا وی ہو سڳدا ہے، پیو دا وی ہو سڳدا ہے، بھرا دا وی ہو سڳدا ہے۔ تے اپݨا اپݨا ذہن بݨا کے ہر کہیں ݙیکھݨا ہے۔ میں وی ہک انتظار کیتا ہے، اور لوگاں دی خواہش ہوندی ہے کہ میکوں سڄݨ آ کے عید تے ملے۔ میݙی خواہش صرف ملݨ دی نہیں، میں آہداں آ کے عید پڑھے وی سہی۔ آ کے عید پڑھے وی سہی میرے نال، تے کٹھی عید پڑھوں تے وت عید ملوں۔ تاں او عرض کیتا کہ انہاں کڑو مچو آکھئے آ وڑسوں، تھکے گھر سبڑا سبڑا کے، کیرا چونا ڳلی دیاں نکراں تے کئی بینر جھنڈیاں لا کے، ول تروڑ کے ٹین سفیدے دے رکھے ٻوہے اڳوں لڑکا کے، نی آیا سوہݨا عید دے ݙینہہ ممتاز رنا کرلا کے۔ تے جیڑھے راہ تے راہندے رہ ڳئے آں، اس راہ چوں کئی کئی راہ نکلے، ݙٹھے سارے راہ ممتاز میاں، متاں کہیں راہ توں آ نکلے۔ راہ ساݙیاں توں ول کئی سنگتی، سنگ سنگتاں ٹول بݨا نکلے۔ اساں اپݨے گھر برباد وچوں ݙینہہ عید دے تن تنہا نکلے۔ لڳا عید پڑھݨ میں اپڑ ڳیاں، نواں سوٹ تے جتیاں پا کے، ونڄ ٻیٹھاں چھیکڑی پھوڑی تے، سدھی سڑک تے نظر ٹکا کے۔ کدی موڑ توں بھڄ بھڄ ݙیکھ آواں، کئی وار خطاب رکا کے، متاں عید تے رل ممتاز ونڄے، غم ٹال ݙیوے ڳل لا کے۔ اتنے تک عید دی تیاری شروع ہوئی ہے تے میں عرض کیتا ہے کہ ذرا ٹھہر خطیب نہ عید پڑھا، پہلوں سمجھ میݙے جذبات اے، اڄاں ٻہوں ٹائم ہے، اڄاں ٻہوں ٹائم ہے، متاں اپڑ ونڄے ممتاز دی کل کائنات اے۔ توں تاں دین اسلام دا وارث ہیں، چند گھڑیاں روک جماعت اے، متاں چھیکڑی صف اچ آن رلے، پڑھیں ݙوں دیاں چار رکعت۔ تے انہاں فرمایا بھئی اے تاں مسئلہ ہے پاک شریعت دا، ݙو رکعت تے چھی تکبیراں، کنجے میں تبدیلی کر سڳداں، میں او گنہار حقیر ہاں۔ نہ میں منصوص من اللہ ہاں، نہ میں کوئی پیر فقیر ہاں۔ ممتاز توں جھک ونڄ مالک ݙئیں، متاں بدل ݙیوی تقدیراں۔ میں آکھیا ہک ہور طریقہ کردے ہاں، ہک ہور طریقہ کردے ہاں، پہلوں پڑھ چا ہک ݙو نعت اے، تے وت اللہ ہو دا ذکر کرا 2 گھنٹے قبل جماعت اے۔ جے کوئی لمبی جئی سورت یاد ہووی، اوہا چھک ݙے اڄ قرات اے۔ ممتاز تاں مشورہ ݙیندا ہئی، پڑھیں بقرہ دی آیات۔ تے جݙاں ݙوجھی رکعت اچ سر چاویں، کریں ترس میں ہئیں مسکین اے۔ لمبی سر لا کے الحمد پڑھیں، آکھیں گھنٹے بعد ضالین اے۔ ول چند منٹاں دا وقفہ ݙے کے میں آکھ ݙیساں آمین اے۔ ممتاز گزارش کردا ہئی، پڑھیں توں سورت یاسین۔ اوہدا کہیں کتو تاں نی ممتاز میاں، اتھے ٻیٹھن لوک ہزاراں۔ جے ہک تیݙی خاطر دیر کراں، انہاں تنگ تھی ونڄݨے ساراں۔ تے اڄ صدقہ فطر ادھار اچ، پچھے کہیں نے ݙیوݨا یاراں۔ ممتاز ہے مسئلہ روزی دا، کنجے پیٹ تے چھریاں ماراں۔ میں آکھیا ڳل من قاضی، ہووی رب راضی، نہ جوڑیاں ہور کھپاݨا۔ ساݙے پیو ݙاݙے دا قاضی ہیں، ساݙا ہیں مخدوم پراݨا۔ ہک چند گھڑیاں خیرات منگی، ممتاز تاں کجھ نہیں لہݨا۔ گھر ویچ کے پورا کر ݙیساں، کل شہر دا میں فطراݨا۔ انہاں آکھیا ہک ڳل نہیں کھل فطراݨے دی، کجھ ہور حساب وی ہوندن۔ عرس میلاد تے یارہویں دے ممتاز خطاب وی ہوندن۔ لکھ ختم شریف تے قل خوانی، ایصال ثواب وی ہوندن۔ تے ڳل نکی نکی چݨدن مولویاں دی، کجھ لوک خراب وی ہوندن۔ میں آکھیا مارا چھوڑ فراڈ تے کوڑ سارے، ساکوں اس دم جان دی پئی ہوئی ہے۔ تیکوں ݙر اے شہر تے وسبے دا، ساکوں ہک مہمان دی پئی ہوئی ہے۔ تیݙی نظر اے نذر نیازاں تے، سانوں سب سامان دی پئی ہوئی ہے۔ توں تاں منطقی ذہن دا لڳدا ہیں، ساکوں عین ایمان دی پئی ہوئی ہے۔ اوہدا آکھیا چلو ٹھیک ہے، توں جو ضد کردا ہیں، تیݙے پیار دا بھار اٹھاساں۔ پہلوں ہک ݙو نعت سݨا گھنساں، وت ختم تے لکھ پڑھواساں۔ تے وت چندے کݨ جھولی نپ گھنساں، تیݙا اتنا ٹائم ودھاساں، بھاویں مجمع جتنی ڈنڈ پاوے، ممتاز کوں سڄݨ ملاساں۔ اللہ بھلا کرے۔ اللہ راضی ہووے قاضی تے، ریہا جتن کریندا کے کے، پڑھے ہک ہک مصرع ست واری، ہکے نعت کوں لولیاں ݙے کے، تے وچ مجمع دے کر کر مچ ڳئی، ریہا لوک اکھیندا اے کے، ممتاز او ݙاڈھا خوار تھئے ملاقات دے گھن کے۔ تے اڄ ستویں نعت ای قاضی دی، ڳئی یکدم مچھر عوام۔ اڄ ستویں نعت ای قاضی دی، ڳئی یکدم مچھر عوام۔ پیا عجب چھرکیاں ماردا ہیں، توں کیجھاں پیش امام ہیں۔ اساں اڳے وی عیداں ٻہوں پڑھیاں، نواں جوڑ گھدائی اسلام ہے۔ ممتاز نماز پڑھا جلدی، کیوں کروں اے عید حرام ہے۔ تے قاضی گرج کے آکھے لوکاں کوں، تساں سارے لوک فضول ہو، تہاکوں نعت اچ ککھ دلچسپی نہیں، اکا جاہل تے مجہول ہو۔ تعریف محبوب دی سݨ نہ سڳدے، پڑھے کوئی نہ عشق سکول ہو۔ ممتاز حیران آں اس ڳل تے، تساں کیجھیں امت رسول ہو۔ ہک نکتہ چین لعین جیہاں ہئی کول خطیب دے کھلا۔ ہک نکتہ چین لعین جیہاں ہئی کول خطیب دے کھلا۔ اکھے ہر شے دا وقت مقرر ہے، ہݨ بس کر ہووی بھلا۔ ڳل قاضی صاحب دے دل لڳ ڳئی، محراب ݙئیں ٹر چلا۔ ممتاز میں کجھ نہ ٻول سڳا، منہ نکلم اللہ اللہ۔ تے صفاں سدھیاں جوڑو، ٹائم ہو ڳئے، کیتا قاضی صاحب اعلان اے۔ پئی عید جنازے رت لڳدی، اٹھے دل وچ غضب طوفان اے۔ اتے منہ کر کے میں عرض کیتی، میݙا مالک رب رحمان اے۔ ممتاز تاں اڄے وی تانگھ اچ ای، کوئی آپ بݨا امکان اے۔ تے ایݙا اثر ہائی میݙی عاجزی وچ، ڳئی ٹپ اسمان توں پار اے۔ شروع قرأت امام اڄے ناہی کیتی، مڑی ریلوے روڈ تے کار اے۔ وت کار اس پر انوار وچوں جݙاں اتر پئے سرکار اے۔ ہر کہیں آکھیا سبحان اللہ، ممتاز دا آ ڳیا یار اے۔ اڑانگ پچھانگ دی ٹپ کے او جݙاں وڑے جتیاں لاہ کے، اٹھا نور دا شعلہ تلیاں چوں، میں تکیس پھریاں چا کے۔ انوں بھیڑ اچ نظر نہ میں آیا، تھیا دلبر ٻہوں غمناک اے۔ ممتاز نی شاید اپڑ سڳا، منہ مسم ڳیس گھبرا کے۔ تے وت ہر کوئی آ ڳیا سکتے وچ، صفاں چیر کے دلبر ٹریا۔ ودا پچھدا ہئی ممتاز کتھے، مینوں ݙیکھ کے آکھس ٹریا۔ میݙے جگر وچوں بس نکل ڳیا، جیڑھا تیر ہجر دا ہریا۔ ممتاز دے ڳل انج بائیاں پائیاں، جنہیں ہار گلاباں پھریا۔ ہک ورق وفا دی ڈائری دا اس عید تے آ پرتیا۔ میکوں یار مناوݨ خود آیا، ڳل حیرت ناک ایہا۔ اوندے پیار دے قابل میں کوئی نہ، اوندے آوݨ دا شکریہ۔ میں رو کے پچھیا، آ ڳئے ہو؟ اس ہس کے آکھے، جی ہا۔ اساں ݙوہیں ولا عید نماز پڑھی، ہک ٻئے دے نال کھلو کے۔ پھٹ چھٹ ڳئے گزریاں عیداں دے، مٹ ڳئے ارمان پرو کے۔ میں بعد نماز دے ماہی آکھے، منگوں یار دعا رو رو کے۔ ممتاز نہ شالا وت نکھڑوں، مسیں میل تھئے لو لو کے۔ ہک ٻئے دے ڳل وچ ٻاہیں پا کے تھئے گھر دی طرف روانہ۔ تکے خلقت چڑھ چڑھ کوٹھاں تے، ہا کل حیران زمانہ۔ میں عرض کیتی نظری ویسیں نہ، ٹریاں ٹور شاہانہ۔ اوں ہس کے آکھے کوئی ݙر نی ممتاز میاں گھبرا نہ۔ تے گھر پہنچ کے ول چا ڳل لایس، تھئی خوب میݙی ترسلا۔ میݙے سر تے پھیر کے ہتھ آکھس، ہݨ کدی نہ روویں جھلا۔ ممتاز نہ کوئی حد خوشیاں دی، مینوں آپ پوایس چھلا۔ ٻک ݙے کے ملدیاں اکھ کھل ڳئی، ہئی خواب حال۔